چاروکاں، ما ادا تربت ءِ دمگ کشکلات ءَ علی آباد آتکگاں۔ ادا ملا دین محمد بلوچ ءَ کہ آئی ءَ یک جیڑہ ئے ہستیں، بیائے جستی کنیں آ جیڑہ چی ایں۔ واجہ تو مارا گوشت کنے تئی مسئلہ چی ایں، مسئلہ چی، مسئلہ سبب تئی؟ منی واجہ مسئلہ اش ایں کہ منی انو چار دیوالی اور منی لوگاں یبر ختم ایں۔ اور منی جو استیں جنکیں چکاں اور جو استیں منی پردہ ہاں، ای بھی ختم ایں۔ اور ما یہ غریبی مردم، نہ براتی، نہ پتی، نہ ماتی، نہ گہاری، من ہچ نہیں۔ واجہ تو مارا گوشت کنے ای لوگ تئی چی سبب کپتگاں، چی وجہ کپتگاں؟ ای وجہ ہورے سبب، ہور مرچی 2 ماہ، 2 ماہ بلکہ گیشتر منی یکوئی ہورے توکا ادا اودا وتی آپے راہ کنگ ادا اودا منی ہچ وڑا یعنی کہ گنجائش نہیں۔ اور منی سجیں جاگہ یبرا ملیا میٹ ادا بگر چاریں نیمگا۔ نو اگر ایشانی جو ہستی اگر گرودار مہ بیتی، ما یا غریبی مردمے، مارا ہچ وڑا گنجائش نہیں کہ پرچہ ما یا مزدور طبقہ ہی ہوں۔ نو باید ایشی کہ اے ضلع انتظامیہ جو ہستی واجہ کمشنر صاحب ہیں، ڈی سی صاحب ہیں اور انتظامیہ ہیں، باید ایشی کہ منی یک شریں وڑے تاوان بکنن کہ منا گنجائش ہچ وڑا نہیں اور منی لوگ کسی کے بچاری اور بوتے جو کمرہ ہستی کوٹی کچن ہی اور ہمے وڑا آپ ریتکگی کہ ما اودا برتن چیرا داتا تاکہ گزارہ بیتی۔ تو باید ایشی کہ قوما گوں اپیلی منی شریں وڑیا مدد و تاوان بکن، یا کہ من غریبی مردم تاکہ منی مسئلہ حل ببنتی۔ واجہ اے کمرہ تئی یکیں کمرہ بوتا، ترا نو تو کجا وپتگے اے کمرہ کہ تئی کپتا؟ انو ایشی کہ ما انو اے کمرہ وشی کہ خراب بوتا، ما ساری درد کو۔ اور نو باید ایشی کہ ما نو یک کمرے توکا گزارہ کنگا، لیکن آ کمرہ بھی ختم ہے اور آئیے بنا یک انچیں چاہ لگتا آپی کہ آ چاہ جو ہستی منی کمرہ سبرا ایں، کمرہ چیرا، یعنی کہ کمرہ چیرا چی یا برا ورانی۔ تو باید ایشی کہ اگر کسی ارا یقین نہ کن بے منی کمرہ بچاری، ہم آخری کمرہ ایں، بچتگین یا ختم ایں بیو، پورے نیمگا دیوال میوالی ختم، کمرہ بمپدی ختم۔ نو چاہ بلائیں شان جتا چیرا، نو ما مجبور ہوں کہ منی دست چا نہ رسیتی۔ باید ایں کہ سرکار منی یک شریں وڑیا مدد و تاوان بکن۔ شرم مدی چاروکاں، اے واجہ دین محمد بلوچ ایں، کشکلات دمگ علی آباد نندوکی۔ ایشی ءِ ہمے گوشگی ایں کہ اے ہور ءِ سببا کہ پورے ماہ بی کہ ہور ادا متواتر بوگا ایں، آ سببا منی لوگ کپتا۔ یک مزدوری آ ہمے ریکویسٹ ءَ ڈی سی، کمشنر، ادے سی ایم او ادے ہرچی کہ سماجی گلاں چی آ ہمے لوٹ کنگا ایں کہ منی تاوان و مدد ءَ بکنے، کم سے کم منی باندا ہرچی گونڈیں چکاں آ او سردیں ساہگے توکا بباں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔